Silav rêz hevalno bi xêr hatin qenetê min vîdyoya îro jî me re Fistiq û Şêxo. Vîdyoya îro jî em kê were siwalin çetin çêkin siwalin yanî kes nikare serkê ên cewabê bidê lê em kê texîm kin texîm kin em kê em kê texmîn kin yanî siwalekî were cewabê kê jî gir reqem in em kê texmîn kin kî reqemê tev nêzîk hanî hew niqtê dibe heta 5 jewla gê bîzin 5 jewla de Niqteyê kî tev hindik bê se ew êkê hukm bixwe. Hukmê yekê. Hukmê yekê me got çi ye? Xwarinê kîçika. Xwarinê kîçika. Xwarinê kîçika parçe küçük ekê jê bixwin temam. Parçekî pir küçük leme bînê xwe pirî kêzkirin pîs e ve ekê parçe küçük jê bixwin. Û hukmê dudî yekî çawa em gihiştin siwalê pê re em ê were bibin. Pişt kemîrê jî me re Ebdû û Hemûdê hene yekî siwala ji me pirs kin û siwalê me gerek em piştî ser wereqê ozmîş kin ser defterê. Û ji me em cobê ji hevdin nedizin. We zanî çû? Ji me em cobê ji hevdin nedizin. Em ser wereqê ez mîş dikin û bi hev re pêşwe dikin. De herê. De ka avalê cem dest vîdê xwe bikin. Hukmê yekê, êkê, devî xwe lezeqa kir. Yekê 5 suala dev lezeqa kirî bê nome şî dekir, nome şî devê xwe bidê. De were hemû sualê yekê. Sualê yekê, Tûlê hewtê heşîn çi xweş e? Caiz mi? Heta siya behs bîne barofînî. Sê, du, yek. Mêzgirî 103. Mêzgirî 193. 60 metre. E e te tevî nêzîk e. Sü fasle pênc. Sü fasle pênc. Sed su sed nu. Şêst qedem. Şêst qedem. Biço şêst. Originde şêst qedem. Sü metre. Sü metre. Xoş. Noktaya kadar ben. Noktaya kadar. Sen su çi? Kayıp aş oldu ya. Are lo mare man. Ben çi yoşu? Man tazım gırın. Bu iş ke yok. Sımıtır. Cobe ginde erzonum bes lebeki marşa şu. Marşa şezgil ya. Noktaya kadar fıstık ber. Pirse didiye em zanin çemê tevî dirêj di alemê de çemê Nîl li Misrê ye. Em gerek zanibin tolê xwe çi qasayê bi kîlometr. 500. 142. 142 kîlometr, 500 met 500 kîlometr. 410. Hûn gî şaşin bes ê tevî nêzîk dilovan e. Çixasa. Çemê Nîl 7088 kîlometr. 7000. Oraya Afrika teqrîben giya li Misrê de dest pê dike digihê Nîjerya teqrîben. Em herin pirsê pê re. Pirse sisî ye. Fîl çi xwe dûr kane bînke. Çi xwe dûr kane bînke. Ere yên çi xwe kîlometr kane bînke. Xartûm mezin e zanê. Metre? Ere kîlometr. Sağ ol, zêde bide de. Baca xwe da biştî kes bişkin. Hemen şêst. 420. 5 kilometre. Şêxû ê tevî nêzîk e li elo 500 metre. 500 metre. 500 metre fîl kane bînke. Da. Ew em suala kayê. Gavê bi çi ye? Abi. Doriston, eyvah Doriston. Doristan? Doriston. Are Daristan. Pirse çarê wek em gî zanin Doristanê tevî mezin di alemê de Doristanê Amazon li Brazîl. Taban em vê sualê gî zanin. Sualê me çi xwe mesahê Doristanê Amazon e? Az mezin e ser 5-6 dewleta. Bi kîlometr. Bes mena tê de. Kilometre. Kilometre. Bunu nizanım bes namaş. Ne bilmi cevi mes. Bes mena zanibin pir mezin e. Dış sadi mesahata ardı bes kilometre na Ne doğru. xwe kir. Hoca Özkan? La Hoca oldu. Ya, fıstık. Ne müşkil. Caiz e. Sê, yek. Du yek. 5 milyon kilometre. 5000 kilometre kilometre. نازل 10 كيلومتر. Dilo ê tevî nêzîk 5 milyon û 500 kîlometr Uf. gavê Amazon e. لأن جاكي جاكي مرة دار وسط تبي بس بالضبط ما Abi تبي. kilometre nasıl bas azım dedim dedi sadi bas hadi bir ardı. 5 kilometre تعرف مش Ya şey kilometre ev çi ye? La doğru cevap o da rakam müşkil. 5 milyon kilometre ده كان 5 kilometr yani. Ne kadar 5? 5 milyon kilometre. Yani مساحته سعودية تقوم أظن 2 مليون كيلومتر يعني دنا عقله مساحته سعودية تقريبا نختار شويش دلوفانو. Pirse reqem 5 û ba'dî vê êkê bi vê pir terkîz kir. Lana ba'dî vê hikime heye. Însanê tevî gram bê dinya de weznê hin çi xwes e? Weznê hin çi xwes e? Va vonî esasî yine dawet. Ev ê cewabê zanim. Ez vê cewabê zanim. Deqirtê tevî nêzîk êkê nexte xwe ya jî ê Em ez rê özmîşke mena bibînim. Özmîşke. Caiz ne? Yek. 300 kilo. 425. Fıstıq tevî nêzîk e. Cewabê gende 595 e. 595. Fıstıq tevî nêzîk e cewabê. Me'ete nexte çi fıstıq? Fıstıq. 25. Ne 125. Nexte ji fıstıq ra çi? Nexte ji fıstıq ra çi? û Şêxo. Ha malum küçük sergiden. Nevigin de yimkin Juan Pedro işikanı Meksiki. Erê nevî xwe. Ha serte krono bas dığı. Arê weznê gende çi xwes e? 595. 595. 505 yani şu ara siyate gende me bes jêr bibînin hiç me bibînin. Toli bir cora toli me min di 403. Nekam wextê hikime. Bes Şêxo hekim dixe. Di nexte ji min re di nexte ji fıstıq re. Hekim me got çi ye? Anke dev las xakin 5 suala nima çi denkê. Ez ê Bes oş rê gende ev. Amerika. Lazgak lazgak. Xwedê merjî merjî. Tamam için. Allah ji çi namî jî. İştirak like. Yani Sustu sustu. Tu hiç dem nake. Ti tabii ti. Danke. Çi Da ben over. Gewoon böyle yani böyle. Ne? Am hatin jawle diye. Çi çi gav dozelo. Red Bull pede. Ara. Debe çav. Be azlak azlak. Ha. Nako çi mani kawakib kurmancı. كواكب؟ جالاكسي جالاكسي Galaxy benim. والله بالانجليزي كان ما يجي فرق من جالاكسي Çok iyi. كوكب بيبي كوكب خلاص ما بيجي Da خير no mi خير. Tamam gibi bir şey lan. واه ده ما تشتر ولا تشتر Gırıstrek. خلاص كواكب. Kavakib. ليه عربي شو رزقي Evet doğru gider belli. Kor bir. تا Doğru mu gel? ها Sustu. خلاص. پردان دك يا مدام لاس خاكت سودان نكتا Xelk hikmetê jî berdarê. احمد سيبردار كم Tamam. يلا حرن Em nako jawle didiyene و برسه شاشه. طبعا ام زونن مجموعه ما والروية كواكب هنا. سؤالي ما دبي چند كوكب جمع هنا. ده مجموعه ما الروية دو. ونكون بحث بين يجي يقوم زمان. بياخذ يذكر تجهيز مشكل 5 مليون نجمة Hayş. ايه ده؟ بيت حيشة ايه ده؟ Hayş kavakib. حيش كوكب ايش كوكب ما انت شو ذكري؟ كوكب تاع ده هوكي سور كوكب ثاني Şu da şu. انا كمان صغير على مش ممكن نجمة تدبي لا ما يقول كوكب. ايه ده تقول شان ده مدها دهاب هو حيشتو اني زير دغرية وبالضبط اونية حيشت كوكب هانا جمد مجموعة من الرياض. Yani بخو نهابي بس ده حزب ده şaşı da حزب ده hafta zaman kışa söyledi de bilmem. ياكن دوبي كوكب كان فرج جهيفي تقريبا قصر هيفي كوكب الارض فنوفلي كده كوكب قزم وجا اوج تصنيفي كواكب داركا كوكب قزم لا مش ياخدها كده ده هوكي راسته Kî fehm kiribin ezikê. أيوة. فعلا كده وبخوجي كوكبي تاف ديرج ده مجموعة الشمسية ده نبي نجبين كده ترجمة يا مش دغري دغري جواب دغري 100%. نحتاج فاستغرب شوي يلا Allah şu ihsası. هذا بيرو De. خلاص لا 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 خلاص ده هو كان محزن بكل كلام وياه. امريكا تشادو Pirse raqam heft. Heft cevap milyon e. Akbar parî xwarakim. Yeke milyon li yaxînin. Tamam. Rû çixoş kewkebê me dûr e. Kilometre yani. Ere kilometre. بس جربت 7 المشكلة. بيجي مشكلة يجي مشكلة. جوز. 500,000 کیلومتر ایمن. ایتا؟ 407. 407. كيلومتر اول شيء 407 كيلومتر. سعی پس کنم. 150 میلیون کیلومتر. برغوني انا قلت وحشه والله. برغوني يمكن جواب بارز. لعمك وحشه تشکیل اینجا. كم برغوني لا انا جيل روتي. بس دعواجي مع حاجة بنعمل حجمية بيبقى چیه؟ ها؟ توني توني. طيب. ها. شوني لا عاد انا صار منه بر خوندي چیه؟ وکی بیجی بوی كواكب بر خوندي. ايوه. الشباب ده كده جعل من الفلك ده ليش؟ يلا جو چه دعوكي؟ ياك ياك از یک یک بصفر. ارى ارى صفر بقى. يا اخي البدء اللي مسكين ما شو ياخذ دلو دلو عشان درجه نحس يا زلمه. ترساح يشتي چند استه تجوني انسان ده هاي انساني مازن چند استه خوش. انساني مازن انساني بالغ لانه قچك غير ايه مثلا فرقين ما بين دو ثاني هاي. نا فرق هاي فرق قرب تمام ام ماشي كده مشكلة. س س هست. يا جو عجلك. سه استه ام س بس اك ميتا فاز منهم. شو اسمه؟ سيسر سيسد اوف. دسد وشيست. فستق اتابي نزيكا جوني انساني مازن ده دست وشاش هسته هاي دعما. خدي بجوك دي وشيست يا شاش بمك شيست. ورجع يلا فستق راجع كريم رواية فستق مع الماني خرج. معلومات عن هذا. ويقول يا شيست يا شاش بمك شيست. يعني حكم مخم. عندك ما. جلوكا دلوفان في برسنة بعد فيك الدورة ناينة حكم ويخوري فرص رقمنا ها ابو سؤالك فرخوشه تمام. تمام انسان حتى نكا يعني بدايه انسان شابينا بدنا حتى مرينا شو انسان مرين يعني امرنا وين الدنيا ده شو خاصنا مثلا سؤال كده واضح ممكن جركي حياتي انسانيتي تشبيه حاطين نقط لا، جركي. هاتي بدنه جركي. شو بينا وشو مرنا عددين تمام سؤال هذا معقول جوابي في سؤال هاي اكيد هاي طبعا رقم بمليار هي جلوكا تقريبا 11 مليار انت غلط بفكر بس صح انت بس دي مشكلة. لازم. تمام مش لازم بس كمان ياك دوس 200 مليون 105 مليون. نها مليون 678 مليون. انت بنزيك فستقر جواب 7 مليون 7 مليون 7 مليون ما 7 مليون ما 7 مليون 7 مليون 7 مليون جواب سين اختار. اخر جواب يعني حاطين الشمال عدد تجيبيش باقي مو هوني اخر جواب ازي تعادل دبن ام گیشت ناکا پرسه تولیه د جوله د دیه دو یعنی پرسه ده هی و جمع به پرسا دبه سرعته چره چه خصه سرعة چره طبعا قولي انا واقع شهادة بسرعة او به كيلومتر ها؟ كيلومتر چه سرعة چره ثانية يا مشكلة. ها انا كيلومتر ثانية لا ساعته ده ثانية ده كيلومتر ثانية ده. مشكلة. كيلومتر ثانية ده هر ثانية که چه کیلومتر چرا داره؟ مشكلة هو. مجازن. حاضر ناكل. انت كده خلاص دي خاصة دي جوية تمام يا اخي يلا. تمام جوزن. السير دي يعني بياخد 10 كيلومتر يعني مش كيلو ثانية ده ده كيلومتر ثانية ده آه. ويتا ده حاضر ده وحيشت. ده حجر ده وحيش كيلومتر في الثانية اما ده حاضر ساعة شيء سبنج كيلومتر في الثانية. طبعا ايه فستق تابي نزيكا وسرعته تشري 6000 كيلومتر ثانية ده 6000 كيلومتر في الثانية ده. تا تخصص مش كده ده حاضر ساعة شيء سبنج. بس ثواني زيكا ايه ده حاجة تخصص مش ده حاضر ساعة شيء كده سبنج. تخصص 6000 6000 ما ياخد 10000 كوك ديرو ده شو كو دي يعني عشان 6000 ده خد كري. 3000 3000. 300000. 3000. از تم نزدیک من. شو تبي؟ 10000 جديد. 10000 مش كبير 10000. تاكلي كل ده كيلو تلاك. 10000. 10000. 10000 كو 10000. اديك الفرادي جي. بالشرف والله العظيم 10000 مش كبير. لكن تقول 10000 ولا 6000؟ ممكن 10000. 10000 ثاني. اذا 10000. يا 10000. نزيكا. ايش يا اخو 10000 ده حيشته. ما تم نزدیک. اه سعودي جوجل. جواب تبی نزدیک کنی از بیم شیخ دربی و چیزا دربی. جواب سوال چیه؟ ناكا جواب السؤال سرعته چره 6000 كيلومتر در ثانية ده نتيجة فستق سسه دلوفان یک نوكي تولي واني خلص كر خدا بیم تعادل از ابو شیخ. وشيخو یک طبعا یک بياكي سسه يا ما عقوبة كوك ناخذ. ناقا ام بین تعادل ام كنا بتشوف كن حجر ورقة مقص بكم تمام؟ حتى سيسيو حجر ورقة مقص. يلا سيسي دعوي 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 بس. وانا ذكي. تعالى. 1-0 استارا. 2-0. زي اوه باكو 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 كوكو برا. شو باكر؟ اه ضربه اقدر لا خلي اكل اللي اكل بكير. لو بعد زبيد ارفع ديس يا. اوكي حكم لو كنت شو ولا تولي برور. حكم چیه؟ دلوی ما دلول خورده پیش کوری بی. حکم هو خورنه کیش کو گرک یک بخوره اللي مهوني فاهم مهوني پر بینه اپر کس کنه شوا بینه کنه بی کنه که بعد كان رجع شباب بيش خلقكم طبعا هو بدلو خورني كيش جماعة رهاني على اساس امكي بخون بس امكي جاي راح ينتربن امكي بيل المرة بينكي لمدة سنة. مهوني مگو من شوا وانا چی طعمه خورنه کیش کو طعمه لا يا حكم بداس ما كان. بس وقت فين من حفر حفرة لأخيه كتو فيه. كنتو في لا يا كيس عاد عيال كده. سسونا اكي بس بيكم. تجي سنة بس بي اكبر. اكي شوف لا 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 بس هو كده. انا مش ناقص انا سنة. كنا بس تنبيزن. يلا يا دو سي. بي كده. لا بينا بس اكبر. مسك مسك مسك. لا بس كده دي تعرفوا زي حكي انا ماشي انا ماشي. نعم. انا داس ما بینه خوزل پیسه. بارتو جيك بخو. ايش مد دنجي ببيس المشاهدين؟ انا لا لا بس اكبر. فكرة انا بلا الشجرة وانا بكي وخلاص. ايوه سجر ما كان. او يورد. اه بينجر بينجر. بينجر. ممكن. يلا بينجر. بنجر. اه. قال لك وانا. نزيك بك نزيك بك نزيك بك. مش بس دول جاب. وانا ده. امريكا. امريكا. شغاش بي. بخو. متهني قبل ولا اسكي بخو ما كيف جربي. بخو. بخار بخار قاعد بخار. ها اسكي بخو بس اسكي نختار شو بخو طعمه كده مجربي. انا كيف في نمرن. بري بيس نمر غمار. تشك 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 لا تشك يا اخي. دورتين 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 تشك تشك دورتين. تشك تشك تشك. لا تيرمينا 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 مش لا تحدي. خلاص ساكت ما بخور ما كم دخور تندجيلي بس وانا ما عليه لا بس الدنيا ولا وهجيبوا او بعدين من يعني از طعمه خوري نفكر شوري ولا فكر حر شوري ولا يوق ما جيتش بس لا خوري از طعمه جدا هو طعمه جدا طعم صار لا تشتنا بسكويت بس طعم بسكويت تنا نا خوي لو نا شيري. طب سؤال. بحث تهابير دخي. يعني يا جماعه اي ياك دليخو خورني كيش كو دخل بخور عادي. بخور عادي. ايوه. نصيحه من نصيحة. اخوكم دلو طبعا سبونسري حلقه خورني كيش كو. أوكي، إعلانات. انا كيف اعلان كيش خورني كيش كو بخور بعو عو. بما انه المفاخر ادخل مربين شكي بخلين يورن نصحبا خاطر خوشه. طبعا شباب والله العظيم زنين ابو خير باخر قندي سبي حتى يور سر قناتي هل تعلم سريع ورانا كي سريع ورانا كي سر قناتي سبي حتى يور فيديوهات من بيت. بخلين يورن بخلين. والله السؤال خوش ما خواست سؤال انه کسی که زانه بم هم کاج زانی سؤال پر چتم بی يعني نواز انه عم زكايا خو پیش بلاد كنت عم تواصل تشتكي انه عم تخميكن دو شانسي رامينن وفانو شيخوجي قناة يوتيوب باكري قصص ودنا شيرني جوار نكو بداري جوج شري در كبيو بريو بيجي نبقى سينو تيجا قناة انت جبير معك لايك واشتراك تيكني لايك. İştirak tekine. Biminin xêr xweşî da. Silav.